جڏهن به تون پنهنجي گهر ۾ وڃين، منهن سڄائي نه وڃ. جيڪڏهن منهن سڄائي ويندين ته تنهنجي جيڪا زال ۽ گهرواري آ، اها به توکي ڏسندي ڊڄندي، ڊڄندي ۽ خدا کان تنهنجي لاء دعائون گهرندي، منهنجا سهڻا ڪريم رب هن کي هينئر ڇو آندئي؟ ٻه ٽي ڪلاڪ اڃا ٻاهر هجي ها، اسان سڪون جو ساهه کڻون ها. تنهنجا ٻچڙا توکان ڊڄندا ۽ اهي توکي بددعائون ڏيندا. جيڪڏهن امڙ، جيڪڏهن ابو جيئرو هوندو، اهي به توکان ڊڄندا ته منهنجا سهڻا ڪريم رب، هي هينئر ڇو آيو؟ ڇا جي لاء آيو؟ اڃا به ٻه ٽي ڪلاڪ اهو موئو ايڏهن ٻاهر ٿڪون چٽين ها پيو. او منهنجا دوستو! منهنجي سهڻي مديني جي سائينء فرمايو، جڏهن گهر ۾ اچو ته سلام ورائيو، سلام ورائي ڪري مرڪندا وڃو، مرڪندا وڃو، ٻه منٽ جيڪڏهن هڪ منٽ به جيڪڏهن توهان کي ليٽ گهر ۾ اچڻ ۾ ٿي وڃي نه ته توهان جي لاء دعائون گهرندا منهنجا سهڻا ڪريم رب ڇو هن دير ڪئي آ ڇا جي لاء هن دير ڪئي آ منهنجا سهڻا ڪريم رب اچي خير سان ويهي خير سان اسان سان ملي خير سان او منهنجا دوست جيڪڏهن تون شهر ويل هجين ڪاڏي به ويل هجين تنهنجي وک وک تي حفاظت ڪرڻ وارو منهنجو سهڻو ڪريم رب پاڻ آ. ها انهن جي صدقي ۾، زال جي صدقي ۾، امڙ جي صدقي ۾، پيء جي صدقي ۾، ٻار ٻچن جي صدقي ۾. ۽ اسان ڇا ڪنداسين؟ منهن سڄائي وينداسين، رعب ٿا ڪيون، ڄڻ ان کي ککر ڏنديو آ. ۽ امڙ سان بدتميزي نه ڪندو ڪر، ابي سان بدتميزي نه ڪندو ڪر. جيڪڏهن ڪنهن به ابي سان بدتميزي ڪئي، امڙ سان بدتميزي ڪئي، اما اما بس تون ته چپ ڪر، تون ته ائين، تون ته ائين، ابا توکي به خبر ناهي ڪا زماني جي. او منهنجا يار! جنهن ابي توکي ڄڻيو آ، جنهن امان توکي ڄڻيو آ، ان کي زماني جي خبر نه هوندي ته باقي ٻيو ڪنهن کي هوندي؟ تون ته اڄ ٿيو آهين، هو ته الائي ڪڏهن آيا آهن. اڄ تون انهن کي چئي رهيو آهين ته توهان کي زماني جي خبر ناهي ڪا ته اسان ڇا ڪنداسين؟ سڀ کان پهريان جڏهن گهر ۾ وينداسين، ڪير هجي چاهي نه هجي، سلام ورائينداسين. سلام ورائڻ کان بعد ۾